بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، ہن انشاءاللہ مرچی منی ہیالا آخر روچ، بلکیں اگاں نوک پر بہ بی ذوالحجہ حج ماہ ہے، تو اے عظیمیں بلاہیں شریں موسمیں قیمتی ہے۔ چہ مستئی لہتے نصیحت و گپاں پہ مومن مسلمان واسطہ، تاکہ و اے روچاں کہ کمکیں روچاں و اشاں غنیمت بسمجھی مردم، پرچہ کہ اے روچ نیاینتے مردم عمر تہا بار بار نصیب نہ باں انسانا۔ تو اے دہیں روچ اشانی فضیلت، اشانی قیمت، قدر اللہ قرآن توکا بیان فرمائیں تھا، واجہ رسول صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں حدیث توکا ہم بیان کتا۔ تو اے دہیں روچ کہ پیداگاں، اشان توکا لہتے احکام ہا، لہتے عمل ہا کہ کنگی انسانا باید مسلمان آہاں بزانت۔ اولاً اے دہیں روچانی بابت اللہ جل جلالہ قرآن مجید ذکر فرمائیں تھا، والفجر وليال عشر۔ اللہ تعالی قسم و فجر قسمیں اور دہیں روچانی شپانی قسمیں۔ تو دہیں روچ اور شپ، ادا چہ مراد مفسرین عبداللہ ابن عباس، ابن زبیر، مجاہد وغیرہ سلف صالحین آں گوشتہ اے دہیں روچاں، یعنی ادا چہ قدر و قیمت اے دہیں روچانی معلوم بی۔ اولاً کہ اللہ رب العالمین قرآن مجید تہا آنی ذکر کو، ہنچک تفسیر کتا علماء، صحابہ۔ اور دومی ادا آنی قدر و قیمت اے ڈولا معلوم بی کہ اللہ رب العالمین آہانی قسما ورگائیں، آہانی قسما ورگائیں۔ اور ہمیں پیما اے عظیم روچ آنی قدر و قیمت ادا معلوم بی کہ حج مستریں رکناں چہ یک رکن میں دین اسلام بنیاداں چہ یک بنیاد حج عبادت آ ہمیں دہیں روچاں ادا بی۔ چمو واسطہ اشان قدر و قیمت باز ہے اے روچانی۔ ہمیں پیما اے دہیں روچانی تہا عرفہ روچ کہتے ہیں۔ عرفہ روچ، آئی ذکر ہم قرآن مجید جدا اللہ رب العالمین فرمائیں تھا، والشفع والوتر، والشفع والوتر، یعنی وتر، یعنی تائیں شپ قسمیں یا روچ قسمیں اللہ جل جلالہ قسمہ وارت۔ تائیں کجامیں؟ علماء مفسرین گوشت تائیں روچ یعنی عرفہ روچ نہمیں۔ اور ہمیں پیما والشفع والوتر، شفع ہم قسمیں، شفع یعنی یوم النحر، دہمی روچے ہم قسمیں۔ تو ادا اللہ رب العالمین اے دوئیں عظیم روچانی قسم آوار۔ ہمیں پیما اللہ جل جلالہ قرآن مجید سورہ بروج تہا ہم اے قسم آوار، وشاہد ومشہود، وشاہد ومشہود، منا شاہد قسمیں اور مشہود قسمیں۔ شاہد چہ مراد یعنی جمعہ روچ قسمیں، مشہود یعنی عرفہ روچے، عرفہ روچے قسمیں۔ تو اللہ رب العالمین ادا دہیں روچانی مکمل قسم آوارت، ایوکا عرفہ قسم آوارت، ایوکا یوم النحر قربانی روچے قسم آوارت۔ تو چدا معلوم بی کہ اے عظیم روچاں۔ اور ہمیں دہیں روچانی توکا ما انچو گوشت کہ عید روچے اور اے مزن عظیم روچے اور حج توکا ہم اے قربانی روچے اور نبی صلی اللہ علیہ وسلم گوشتا حج اکبر روچ ہمشے، حج اکبر روچ ہمشے، پرچے کہ دا حج بازیں اعمال ہمدا ادا بیت، ہمیں روچا سنگ جناں، ہمیں روچا حاجی وتی قربانیاں کشاں، ہمیں روچا سراں وتیگاں تراشنت، ساینت یا کہ چننت، اور ہمیں پیما ہمیں روچا طواف کناں، طواف افاضہ کناں۔ اے چار مزنیں عملاں کہ اشاں حاجی ہمیں روچا ادا کناں، تو حج اکبر واجہ صلی اللہ علیہ وسلم گوشتا۔ اور ہمیں پیما اے روچانی تہا اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمائنی، واذکروا اللہ فی ایام معدودات، کہ اللہ ذکرا بکنے ایام معدودات، یعنی ایام معدودات یا دہیں روچان توکا پدا قربانی درستیں روچ کاینت گوں، قربانی عظیم درستیں روچ، ادا اللہ ذکر کنگی، اللہ یاد کنگی۔ اور ہمیں پیما واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، ایام التشریق ایام اکل و شرب و ذکر۔ صحیح مسلم روایت ہیں کہ تشریق یعنی قربانی روچ، قربانی روچ، ایام تشریق، کہ استیں درستی عید گوما چار روچ باں۔ اور اے چاریں روچ واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ اے ورگ روچاں، نوشگ روچاں اور اللہ ذکر روچاں، یعنی ذکر و عبادت روچاں۔ تو اے عظیم روچ، اے ہمیں روچاں منی واجہ و عزیزاں۔ اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم بعضی روایتاں گوشتا کہ اعظم ایام اللہ، اے مسترین، عظیم ترین روچاں۔ دیگر روایت ہستیں کہ ازکی ایام اللہ، پاکترین روچاں۔ اور ہمیں پیما دیگر روایت ہستیں کہ احب الایام، یعنی دوسترین روچاں۔ تو اے دوسترین، عظیم ترین، قیمت ترین روچاں۔ اے مارا اے گپ نبی صلی اللہ علیہ وسلم مارا ہمیں ترغیب دیاں کہ ما اشان قیمتا بزانیں۔ اشکا اشکنگ نہیں، اشکا معلومات نہیں، بلکہ اشان قدر و قیمتا بزانیں کہ اے مزنیں روچ۔ چمو واسطہ بعضی علماء گوشی کہ اے روچ، یعنی دہیں روچ، رمضان روچاں، آخری عشرہ، مزنیں روچاں، عظیمیں روچاں، تو آہاں چہ افضل تراں۔ اور اے روچانی مارا چی کنگی؟ عمل الصالح۔ عمل الصالح، انچو کہ صحیح بخاری ءِ روایت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمانی، واجہ فرمائے، ما من ایام العمل الصالح احب الی اللہ فیہن۔ اے دہیں روچاں واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ عمل صالح درستاں چہ گیشتر اللہ دوستریں چہ اے دگہ روچاں۔ چہ اے دگہ روچاں، اے روچانی تہا عمل صالح اللہ درستاں چہ گیشتر دوستر بی۔ عمل صالح عام اش، تو کہ درستیں عمل صالح، ہرچی کہ نیکی ہستیں، اے روچاں آئی ثواب، آئی مز، آئی اجر آ گیشتریں۔ نماز تو پیسرا ونتا، بلے اے روچاں نماز وانگ، آئی اجر و ثواب آ گیشتریں، اللہ دوستر بی۔ ہمے پیما اے روچاں عمرہ کنگ آ گیشتریں، آئی عمل صالح اللہ تعالی دوستریں۔ حتیٰ کہ صحابی جست کو، ولا الجہاد فی سبیل اللہ، جہاد بلاہیں فضیلت دلا، جہاد بلاہیں اجر اللہ راہا تو درکائے، وتی وقتا دیے، وتی جانا دیے، بلاہیں فضیلت ایشی ہے۔ تو صحابہ گوشت، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ راہا جہاد ہم، یعنی جہاد چہ اے روچ، اے روچ عمل صالح بغیر جہاد، بغیر دگہ عمل صالح، جہاد چہ ہم انی شرتراں۔ الا ہما مجاہد کہ آ شہید بی، آئی درجہ سک بازیں۔ تو ادا اے روچا عمل صالح کنگی مارا، نیکیں عمل کنگی، نیکیں عملن توکا شرتریں، اللہ مستریں ذکر آ قرآن ہے۔ اللہ قرآن تلاوت کنگ، یعنی قرآن مردم بایدیں ختم بکاں، اے روچاں، دہیں روچاں ختم بکاں۔ یک برے کم از کم مردم ختم بکاں، چونکہ صحابہ طریقہ بتا ہرچ ہفتگ تہا قرآن مجید ہلاس کتا۔ تو اے روچانی تہا سعید بن جبیر رحمہ اللہ فرمائنی، وقت کہ آ اے روچ اتکگاں، تو آئی ہمینچو یعنی جد و اجتہاد و کوشش کتا عبادت واسطہ کہ اے دگہ روچاں گندگ نہ بیتا کہ انچو جد و اجتہاد کتا۔ تو اے روچاں قرآن مجید ءَ مردم بایدیں در ببارت، آئی ءَ ختم بکاں۔ عمل صالح ایں۔ اے روچاں روچگ دارگ، اے عمل صالح ایں۔ ہمے پیما اے روچاں وتی فرضاں شری سرا وانگ، وتی فرضاں قضا نہ کنگ اور وتی مستحباں، عمل صالحاں ادا کنگ، نماز فرضین ادا کنگ اور آہاں جماعت وانگ اور آہاں کہ استیانی سنتاں مکمل وانگ اور ہمے پیما روچگ دارگ، دہیں روچاں یعنی نہیں روچاں تو روچگ بے، اور ہمے پیما عرفہ روچ روچگ دارگ، اے اجر و ثواب بلاہیں عظیم ایں۔ اور ہمے پیما دگہ نیکی، مات پتان گوما نیکی کنگ۔ ادا دگہ مسئلہ ہستیں کہ وقتے کہ نیکی و اجر اے روچاں ثواب تریں، گڑا اے روچاں گناہ کنگ ہم گنتر۔ مردم چاہیے چہ باید پرہیز بکن، پرچہ گناہ ہم آئیے ہوں چین مزن بیت، گناہ آ اعتبار مزن بیت، پرچہ کہ اے ایام بہترین روچاں، شرترین روچاں، اے روچاں گناہ کنگ گنتریں۔ اور ہمے پیما ادا دگہ چیزے مارا نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا، خاصتاً ما اے چیزا بکنیں، آ ہمشیں کہ اللہ جل جلالہ فرمانی، وَيَذْكُرُوا اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَعْلُومَاتٍ، کہ اے معلومات روچاں اول ذی الحجہ بگر نوک پر بی تاکہ ایام تشریق ہلاس بباں، اے روچاں اللہ ذکر زیادہ کنگی ایں۔ کجاں ذکر؟ اللہ نبی فرمان، فَأَكْثِرُوا فِيهِنَّ مِنَ التَّهْلِيلِ وَالتَّكْبِيرِ، اے روچاں تکبیر زیادہ بگشیت۔ تکبیرات عید کہ آ ہما گوشیں، تکبیر زیادہ، اکثروا، یعنی زیادہ بگوشے، اے نہ کہ یک برے گوشت بس نہ، اے روچ شپ بایدیں انسان زبان بند مبیت، اللہ ذکرا و اللہ تکبیرا و اللہ تہلیل، لا الہ الا اللہ، اے خصوصی ذکراں اشانی تاکید اتکا۔ یعنی اولا بگر نوک پر بی تاکہ آخری، عید آخری روچا اے درو کنگی۔ اور خاصتاً پدا وقتی کہ تکبیرات مقید شروع با، نمازاں چہ بعد ہم ذکر کنگی اور نمازاں چہ رند بغیر ہم عام ٹیما اے درو ذکر کنگی۔ اور ادا دگہ یک ہم یک مہم مسئلہ ہمشیں، ہما مردم کہ قربانی کا، بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمانی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ قربانی ارادہ کتا تو آئیا آ وتی اے وقتی کہ نوک پر بی، وتی جان ءِ میداں یا کہ ہمک چیز کہ صفائی کنگی آہاں بایدیں ہچ مکنت وقتی کہ نوک پر بی۔ نو پیسرا کنگی، مرچی چونکہ آخر روچ، مرچی یک مہلتے، مردم وتی صفائی ءِ جسم میدانیگا ہما کہ کنگی آہاں بکن، ہمے پیما ناخناں بچیں۔ پرچہ کہ اے دہیں روچاں ہر کسا کہ قربانی ارادہ کتا، آ بایدیں پدا اشاں جسم میدان و صفا کنگی آہاں صفا مکن، آہاں کار مداریت۔ اور اے نبی صلی اللہ علیہ وسلم ءِ حکم اور عبادت، اشی عبادت نیت مردم مکن، چچکہ بلاہیں اجر ثواب، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع کنگ، واجہ رندگیری کنگ، واجہ گپانی سرا عمل کنگ، اے بلاہیں اجر ثواب۔ تو اے ہما مردم واسطہ ہیں کہ آئی قربانی ہمائی جندیگیں۔ اگاں مثلاً یک لوگ یا یک پسے کشگایاں، قربانی کہ یک مردم کشگایاں، یک پسے ہما مردم کہ آ مثلاً آئی نیمگا چہ قربانی بیگائیں، ایوکا ہمائی واسطہ ہیں۔ و باقی آئی چک جنین اے دگہ کہ ہستاں، آہاں پرواہ نیستیں، آ وتی میداں وغیرہ صفائی جسم کت کناں۔ اور ہمے پیما دگہ یک سوال مہم ہمشے کہ حج ٹیما مثلاً یکے اگاں قربانی ہستیں لوگا، تو آ روت حجا، گڑا یکے جست کتگ سرا اودا بچن عمرہ کن، ہمے دہیں روچان توکا ظاہریں، آ پیسرا رو عمرہ کن، گڑا آیا سرا وتی گم اچ سرا بچیں، پرچے کہ آ نسکے، آ عبادت جدا، تو آیا گوں اے قربانی ءِ اے حکم آئی سرا نیت، بلکن سر چنگ آئی واسطہ یک واجب اور ضروری حج توکا آ جدا یک حکمے۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ جل جلالہ عمل توفیق و نیکیں صالحیں اور مئے عملاں قبول بکا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔